او بی بی روندی وطن تے وریاں، او بی بی روندی وطن تے وریاں، اج کے دن کے موکل ملیا، اج کے دن کے موکل ملیا، سین روندی وطن تے وریاں، او بی بی روندی وطن تے وریاں، اج کے دن کے موکل ملیا، او اج کے دن جی منزل تھی پوری، او تڈے کے دن کرن پیو ضروری، او تڈے کے دن کرن پیو ضروری، او جوڑی کبرا مدینے ہلیا، او جوڑی کبرا مدینے ہلیا، سین روندی وطن تے وریاں، اج کے دن کے موکل ملیا، سین روندی وطن تے وریاں، او بی بی روندی وطن تے وریاں، اج کے دن کے موکل ملیا، او کہے صابرت جنگل وسایو، او کہے پانی لے بازو کٹایو، او کہے پانی لے بازو کٹایو، او کہے سینے میں برچھی جھلیا، کہے سینے میں برچھی جلیا، سین روندی وطن تے وریاں، اج کے دن کے موکل ملیا، سین روندی وطن تے وریاں، او بی بی روندی وطن تے وریاں، اج کے دن کے موکل ملیا، او سب امیدوں ویوں دل میں رہے جی، او ہائے مقتل میں بیو گھوٹ کس جی، او ہائے مقتل میں بیو گھوٹ کس جی، او اہڑ قاسم جی شادی رچیا، اہڑ قاسم جی شادی رچیا، سین روندی وطن تے وریاں، اج کے دن کے موکل ملیا، سین روندی وطن تے وریاں، او بی بی روندی وطن تے وریاں، اج کے دن کے موکل ملیا، او کیڑی زینب تے غربت اچی وئی، او دھیا زہرا جی مجبور تھی وئی، او دھیا زہرا جی مجبور تھی وئی، او سال کھاں پو اے چادر ملیا، سال کھاں پو اے چادر ملیا، سین روندی وطن تے وریاں، اج کے دن کے موکل ملیا، سین روندی وطن تے وریاں، او بی بی روندی وطن تے وریاں، اج کے دن کے موکل ملیا، او شاہ جنا وہ سردار قیدی، اور تیرو مدو بیمار قیدی، اور تیرو مدو بیمار قیدی، او شام شہجی جوانی لٹیا، او شام شہجی جوانی لٹیا، سین روندی وطن
ولیاں اج کے دن کے موکل ملیا سین بندی وطن تے ولیاں او بی بی بندی وطن تے ولیاں اج کے دن کے موکل ملیا